بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 11 ربیع الثانی، 27 اکتوبر، جمعہ پاک دی ݙینہوار۔ تساں ساریاں کوں جمعہ مبارک ہووے۔ میں ممتاز طارق وکھری ڳالھ گھن تے تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ ڳالھیں ݙو ہن۔ ہک کل دیرہ غازی خان ضلع دے تھاݨہ کوٹ مبارک دے وچ پولیس مقابلہ چلدا رہ ڳئے کل شام کوں۔ اوندے وچ پہلی جیڑھی ابتدائی پولیس آلیاں دے تھرو اطلاع آئی ہئی، بسرا مریڑی، جیندے اتے دبئی وچ حملہ تھئے، چھریاں نال قتل کیتے نے، اوندا وݙا بھرا حبیب مریڑی، او جیڑھا ہے فائرنگ دے تبادلے وچ جاں بحق تھی ڳئے۔ اوندی کیا حقیقت ہے، پولیس دی ایف I R دے مطابق تفصیل ݙسینداں۔ ݙوجھی ڳالھ، علیزہ سحر کوں کلہوکا مریندے ودے ہن، حالت تشویشناک ہے، ہسپتال داخل ہے، یہ ہے، وہ ہے، او موئی ہے یا بچی ہے، ایندے اتے ڳالھ کریسوں۔ اوں کنے پہلے میݙے علاقے دا موسم ہے اڄ ابر آلود، جھڑ چھڑ ودے تھیا، کہیں ویلے سجھ لک ویندے، کہیں ویلے ظاہر تھی ویندے، یعنی کوئی بارش دا جیویں ماحول بݨدا ودا ہووے، ایویں بݨدا ودے۔ ݙوجھا مین ڳالھ جیڑھی ہے میں کرݨ چاہنداں تہاݙے نال، او اے ہے کہ اساں گندم دی کاشت شروع کر ݙتی ہے۔ کیا اساں جلدی کریندے پیوں یا موسم ہے پئی؟ تہاݙے پاسے کیا صورتحال ہے موسم دی؟ اور کاشت تساں کݙاں پئے شروع کریندو گندم دی؟ اے کمنٹ ذرا ہک تھوڑا جیہاں ݙسیسو میکوں، کیونکہ اساں یوٹیوبر دے نال نال زمیندار وی ہیسے پئے۔ ہݨ اندوں اپݨی پہلی خبر دی طرف، ضلع ڈیرہ غازی خان، اے پھݙے بازی تساں ݙیہدے رہے ہوندو، ہوندی ہے پئی ماشاءاللہ۔ تے کوٹ مبارک تھاݨہ ہے ہک ضلع ڈیرہ غازی خان دا۔ اے ہی لادی والے پاسے ہے یا جیڑھا اے ذرا شورش زدہ علاقے ہن، ہوں پاسے دا تھاݨہ ہے۔ اتھاں کل اطلاعات آندیاں پئن سوشل میڈیا دے تھرو کہ ہیوی فائرنگ جاری ہے، ملزمان، مجرمان اور پولیس دے درمیان، با اللہ خیر کرے۔ اوندے بعد جیڑھی ابتدائی مغرب دے نزدیک اطلاع آئی ہے، او آئی ہے کہ بسرا مریڑی، جینکوں پچھلے ݙینہواریں دبئی دے وچ چھریاں دے وار کر کرہیں قتل کر ݙتا ڳیا، اوندا وݙا بھرا حبیب مریڑی وی ہی فائرنگ دی زد وچ آ کرہیں ہلاک تھی ڳئے۔ لیکن میݙا خیال ہے پولیس کنے مسٹیک تھئی ہے۔ گھنٹے ݙو دے بعد ولا پولیس نے ایں چیز دی تردیدی بیان ݙتے کہ حبیب مریڑی جیڑھا ہے او فائرنگ دی زد وچ کائنی آیا، او فرار تھیوݨ وچ کامیاب تھی ڳئے۔ تے اڄ میں اوندی ایف I R ݙیہدا پیاں مقدمے دی، اے تساں سکرین دے اتے ݙیہدے پیو، 331/23 ایف I R number ہے۔ ایندے مطابق پولیس ݙسیندی ہے کہ اساں معمول دی گشت تے علاقے دے وچ ہاسے پئے۔ ساکوں ݙو موٹر سائیکلیں دے اتے چھی بندے اندے ہوئے نظرین، جنہیں کوں اساں مشکوک سمجھ کریں روکے۔ جوں ہی روکے سے، انہیں سٹریٹ فائرنگ پولیس دے اتے شروع کر ݙتی ہے۔ او آہدن اساں اپݨی حفاظتی اقدامات دے طور اتے جیڑھے بارشی گزرگاہاں پاݨی دیاں ہوندین، ہوندے وچ لہہ کے اور بندیں دی اوٹ گھن کے اساں آپ کوں بچائے سے، لیکن حفاظتی طور دے اتے اساں وی ولا فائرنگ دا تبادلہ کیتے۔ گھنٹہ ݙیڈھ گھنٹہ فائرنگ تھیندی رہ ڳئی ہے، جیڑھی ٻہوں شدید ہئی۔ اور وائرلیس دے اتے اطلاع کر کے مزید تھاݨیاں دی نفری وی ہیلپ واسطے سݙوائی ڳئی ہے۔ پولیس آ ونڄݨ دے کافی دیر دے بعد فائرنگ دا سلسلہ جیڑھا ہے رکے۔ او آہدن اساں ولا علاقے دا ڳیوں جائزہ گھنݨ، اتھاں اساں ہک بندے کوں مردہ پاتے، ہک کوں زخمی پاتے۔ مردہ جیڑھا ہا، اوندی شناخت تھئی ہے منا کتاݨی، اوندا ناں منیر احمد ہے، اوندا عرف ہا جیڑھا او منا کتاݨی ہا۔ کتاݨی میݙا خیال ہے کوئی پھلی ہے، اوں جوان دی جیڑھی ذات ہے او لاشاری ہے۔ زخمی سلیمان احمد جیندا عرف سلی ہے۔ او کلاشنکوف نال اوندے پئی ہئی تھی، جیڑھا مر ونڄݨ والا اوندے نال پسٹل پیا تھیا۔ پولیس آہدی اساں او وی قبضے اچ گھدے سے اور لاش کوں قبضے اچ گھدے سے، زخمی کوں اریسٹ کیتے سے۔ باقی جیڑھے ساتھی ہن جنہیں دے وچ ناں لکھے نے کہ حبیب مریڑی وی ہا پیا، او فائرنگ دا تبادلہ کریندا ہویا فرار تھیوݨ دے وچ کامیاب تھی ڳئے۔ ایف I R دے مطابق پولیس اے وی نہیں ݙس سڳی کہ حبیب مریڑی زخمی وی تھئے یا نہیں تھیا۔ بہرحال اوندے دوست، اوندے چاہݨ والے جیڑھے ہن، او اطلاع ݙیندے پن کہ حبیب صحیح سلامت ہے۔ ہݨ اتھاں ݙو ڳالھیں ہن۔ ڈیرے غازی خان دے شیر بہادر نوجوانو، ݙیکھ گھنو، اے جیڑھی لائف ہے نا، ایندا the end ݙیکھو کیا تھیندے۔ مریندا تہاکوں کوئی ٻیا ہے، تہاݙی موت دا ذمہ دار ہی تہاݙے سنگتیاں کوں جیڑھا ہے نا بݨا ݙتا ویندے۔ ریاست جیڑھا ہے تہاݙا قاتل ہی تہاݙے دوستاں کوں بݨا ݙیندی ہے۔ تساں کہیں کنے انصاف گھنسو؟ یعنی کہ تساں دنیا دے اتے آیو، ای غلط رستے the selection کر گھدی ہے وے۔ جیڑھا لحظہ زندگی گزاری ہے وے، اوہی ݙر خوف ہے، لکدیاں چھپدیاں گزاری ہے وے، کھل کے نہیں وے جی سڳے۔ جیڑھے ویلے موت آئی ہے، تہاݙی موت دا ذمہ دار ہی تہاݙے سنگتیاں کوں بݨا کریں، تہاکوں میݙا یار آ مٹی دے تلے سما ݙتا ڳئے۔ اور جیڑھے ویلے اینوں تساں سوچیسو، یقیناً تہاݙے ذہن وچ اے خیال اوسی سہی کہ اے غلط رستہ ہے، غلط چیز ہے، اینکوں سلیکٹ نہیں کرݨا چاہیدا۔ ٻی ہک میں گزارش کراں کہ محبت یا عقیدت دے اظہار دے ٻئے سئے طریقے ہن۔ یار، لفظ شہید دی حرمت کوں پیش نظر رکھیا کرو۔ تہاݙی جیندے نال ہی محبت ہے، لیکن ہک دفعہ ونڄ کرہیں کہیں عالم دین کنے یا خود پڑھے ہوئے ہو، ذرا ہک سرچ کر کرہیں ݙیکھو چا شہید کیں کوں آہدن۔ یار، او بندہ جیندے اتے قتل، اغوا، ڈکیتی جیہے سنگین پنج نہ، 10 نہ، 15 مقدمے ہوون، او مر ونڄے، اونکوں تساں شہید لکھو، اچھی ڳالھ کائنی۔ یا کہیں دی دھی بھیݨ کوں پسند دا گھوٹ نہیں ملیا، اوں کاوڑ کنے زہر چا پیتی ہے، مر ڳئی ہے، تے اوہی شہید سݙویجݨ پئے ونڄے، تے پچھے گودا رل ڳیوں۔ ہݨ اندوں اساں ویڈیو دی ݙوجھی خبر دے پاسے۔ علیزہ سحر چھائی پئی ہے سوشل میڈیا دے اتے۔ بس کلہوکا اونکوں مارݨ شروع کیتے نے، اوندی حالت تشویشناک ہے، ہسپتال اچ ہے، یہ ہے، وہ ہے۔ گودا، او اپݨا شام کوں ولا ویڈیو بݨاوݨ آئی ٻیٹھی ہاوے اپݨے یوٹیوب چینل دے اتے۔ تھوڑا جیہاں ݙسکیاں مسکیاں بھرین سی۔ او موئی کائن وے، او جیندی ہے، لیکن او کاچیاں کہاڑیاں ہݨ کڈھی ٻیٹھی ہے تہاݙے ساݙے واسطے۔ اوں ݙسائے کہ جیرھے میݙی کیتی ہے حمایت، انہیں کوں تاں بسم اللہ۔ جیرھے میݙے مخالف ڳالھ کیتی، ہݨ میں ننگی اوہا واں جیڑھی تھی ڳیاں۔ ہݨ گھونگھٹ شونگھٹ کائنی، ہݨ میں روڈ دے اتے نکلساں اور انہیں لوکیں دے نال لڑساں۔ یعنی جیڑھا کجھ میں آکھے، اینکوں ٹھیک آکھ سڳدو تے آکھو، نہ تے پچھے جیڑھا ہے تہاݙے خلاف اعلان جنگ ہے۔ او جیویں مشرف کوں آکھیا نا امریکہ، "Are you with us or against us?" توں ساݙے نال ہیویں یا توں ساݙی مخالفت وچ ہیویں؟ بس علیزہ سحر وی اوہو اعلان کیتی ٻیٹھی ہے گودا۔ حالانکہ گودا اللہ گواہ ہے، اساں کوں صلاح کائنا ݙتی ہے کہ توں ایݙو ݙکھال آپ کوں، ایݙو ݙکھال آپ کوں، اینجھے کپڑے پا، اینجھے کپڑے نہ پا۔ یا ویڈیو کال توں کہیں کوں کریندی ہاویں، کیا کریندی ہاویں، نہ آندی ویڈیو، ساکوں تاں ککھ پتہ کائنا، اساں تاں تیکوں حجاݨی سمجھی کھڑے ہاسے۔ اپݨے عیب نی، اپݨے گناہ نی، پتہ اللہ کوں کہیں کاوڑ ہے تیکوں اگھاڑا جا کیتے سی۔ باقی اساں ایں کم کوں سپورٹ کر کریں، باقی دھیریں بھیݨیں کوں علیزہ سحر وانگوں بے عزت تھیوݨ نسے چاہندے۔ ساݙے گھر اچ ہی دھیریں ہن، ساݙے گھر اچ ہی بھیݨیں ہن پیاں۔ انہیں کنیں میں منینداں کہ غلطی تھی سڳدی ہے، لیکن کوئی چیک اینڈ بیلنس ہی ہوندا رہندے۔ تساں جیڑھی حد ہے عبور کریندے ونڄو، کریندے ونڄو۔ اسلام میکوں سمجھا ݙیو کیوں آکھے ݙو ڳالھیں دا کہ بندہ مرے اونکوں فوراً دفناؤ، دھی بالغ تھیوے اونکوں فوراً پرناؤ۔ توں کیجری مینہ بݨی ٻیٹھی، جھوٹی بݨی کھڑی، کوئی منیندا نہیں توں 19 یا 20 سال دی ہوسیں۔ اے جیڑھی ماشاءاللہ تیݙی صحت ہے، تیکوں پیو پرنیندا کیوں نہیں؟ اے ڈالر آندے پن نا، پیسے آندے پن، اے ٻئے دے گھر ویسن پئے جے پرنا ݙیندے نا تیکوں۔ ہݨ میں اگر آکھاں کہ تساں شادی کیوں نوے کریندے، تے اینکوں لوک آکھسن اے انہاں نجی مسئلہ ہے۔ اچھا، اڄ نجی مسئلے دی میں تہاکوں تشریح کر سݨوینداں۔ معاشرہ کیا ہے؟ تساں اساں انہیں دے نال رل مل کے معاشرہ بݨدے۔ ٹرمز اینڈ کنڈیشنز ہوندن، جنہیں دے وچ رہ کے اساکوں معاشرے دے وچ زندگی گزارݨی ہوندی ہے۔ میں تہاکوں مثال دے طور آہداں، افریقہ دے وچ ایسے قبائل ہن پئے جیڑھے حالی وی کپڑے کائنی پیندے، او ننگے پھردن۔ ہوں قبیلے دے 10 بندے گھن کریں ساݙی وستی دے وچ کوئی چھوڑ ونڄے، اساکوں مناسب لڳسی کہ او ننگے تھئے کریں کہیں ویلے میݙے در تے آئے کھڑے ہوون، کہیں ویلے میݙے ہمسائے دے در تے آئے کھڑے ہوون تے او اپݨا ننگ ݙکھالن ودے؟ ظاہر ہے ساکوں اے چیزاں ناگوار گزرسن۔ اساں افورڈ کائنا کریسوں کہ او ایویں تھیوے، ایویں کرن۔ عورت دا لفظی معنی ایہو ہے پوشیدہ چیز، چھپی ہوئی چیز، پردے دے وچ جیڑھی چیز ہووے، اونکوں آہدن عورت۔ تساں ٹیوب ویلیں دے کھاݙیں دے اتے ٻہہ کے نہیں دھاؤ۔ تساں پجامے پاؤ اینجھے جو پتہ نہ لڳے جسم دے اتے کجھ کھڑی ہے یا نہیں کھڑی۔ تساں بارش دے سین جیڑھے ہن لوکیں کوں ݙکھالو۔ تساں ٹردے ویندو ایݙے تے کیمرہ آندا پئے تہاݙے پچھو۔ ایسے ایسے اینگل یا ایسے ایسے زاویے نال تساں خود کوں ݙکھالو۔ معذرت نال اساں ایں چیز دی حمایت کݙاہیں نہیں سے کر سڳدے۔ میں پہلی ویڈیو اچ ݙسایا ہا کہ تساں دین دے شیلٹر کنوں جلے دور تھیسو، ہر قسم دی بدمزگی اور شرمندگی کوں ذہن دے وچ رکھ کریں ٹرا ہے۔ لیکن اگر تہاݙے مائنڈ دے وچ اے ہے کہ تساں کنے غلطی تھی ڳئی ہے، میں پہلی ویڈیو اچ آکھیا کہ اللہ تبارک و تعالیٰ دی ذات کنے صدق دل نال معافی منگو اور اے تہیہ کرو، اللہ دے نال وعدہ کرو کہ میں آئندہ ایسی کوئی بھل نہ کریساں۔ او کریم ذات ہے، تہاکوں بخش ݙیسی، معاف کر ݙیسی، لیکن او چینج تہاݙے وچ نظر ہی آوݨا چاہیدا ہے۔ او نہ ہووے کہ ہݨ تہاکوں جئیں الائے، تساں اوندی ڳچی اچ ٻک ونڄو، تساں اوندی پٹکی لاہو ٻیٹھے، تساں اوندے خلاف ویڈیوز بݨاؤ ٻیٹھے، تاکہ تساں مزید جیڑھا کجھ کرو اوندے اتے کوئی ڳالھ نہ کرے۔ اے ہی مناسب ڳالھ کائنی۔ اللہ ہر کہیں دی دھیریں بھیݨیں کوں محفوظ رکھے، ہر کہیں دے عزتاں کوں سلامت رکھے۔ ویڈیو آئی ہے پسند، اینکوں چا کرائے لائک۔ ایہو جہاں ویڈیو ݙیکھݨ چاہندے ہو تاں وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ہک ٻئی وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔